اے او والا نشان ہے، تساں کی یاد ہے نا، اس نے پر میں سپیشل ولاگ وی بنایا سی کہ اس جگہ اپروں جناب روڈے نے، جس لے اساں ادھروں پلائی موڑ آلے پاسوں اچھنے ہو نا، تے اس جگہ اپروں ڈائریکٹ جناب روڈ بنسی اسلام گڑھ بائی پاس۔ پہلے سو پارلی سائیڈ تکی ہے، ہن اس نے اپوزٹ سائیڈ سو تکن لگے ہو ٹاپ اپروں۔ موسم اج بہت پیارا ہوئی گیا، بارش نی وجہ تو ہر چیز بالکل صاف ستھری ہوئی گئی ہے۔ اور ادھروں جناب بیس تکو نا، تے اس نا جیڑا اوپر والا سٹیپ ہے نا، اس نے اندر وی نا کنکریٹ پائی کے پتھر پان لگے ہوئے سن، جیڑا اس سائیڈ پر ہن اچا کرسن نا۔ اے کل اس نی شٹرنگ ہوئی وی سی اور اس نے وچ پتھر جیڑے نا او پائے نے۔ اور بارشاں نی وجہ تو تساں تکن لگے ہو ادھروں وی پانی کتنا زیادہ ادھروں اپروں گیا ہوا پانی، او سارا اس جگہ اپروں جیڑا ہوا او دیوار نے نال۔ ویلکم آخنا جناب تساں کی نیو ولاگ اچ۔ اور اے جڑا انٹری گیٹ تکیا نا تساں، اے میرپور نہیں ہے بلکہ جناب اسلام گڑھ سائیڈ ہے۔ اور اس سائیڈ پر بھی اسے طرح سٹارٹنگ اچ گیٹ لگیا ہوا ہے۔ اور اج نا ولاگ ادھروں سٹارٹ کرنے نی ایک خاص وجہ ہے، اگے جڑی تساں نال شیئر کرنے آں ولاگ نی سٹارٹنگ اچ۔ اور اے روڈ جائی رہی ہے رٹھوعہ ہریام برج اپر، بالکل جناب بڑا خوبصورت جا ویو تساں تکی رہے ہو۔ بارش جیڑی ہے نا بہت زیادہ ہوئی ہے اور موسم ماشاءاللہ بڑا پیارا ہوئی گیا اج نا، ٹھنڈ ہوئی گئی ہے۔ اور اجے بھی بادل جڑے نا وہ کچھ بنتے ہوئے۔ کل راتی بھی بارش ہوئی سی اور اج راتی بھی شدید طوفانی بارش ہوئی اج۔ روڈ جڑی ہے نا وہ تکی کے تساں اندازہ ہونا سی کہ روڈ جڑی ہے وہ کافی زیادہ گلی ہوئی ہوئی ہے۔ اور ادھروں جناب تساں کی لے کے جاساں کنٹینیو، جس پلی نی بیس اچ کم ہوئی رہیا نا، بالکل جڑی پلی نمبر 1 ہے، ادھروں اچھنے جانے آں اس نی بیس اچ۔ اور ادھروں تساں کی اپڈیٹ بھی دیساں اور ادھروں جناب تساں کی اس جگہ تک لے کے جانے آں اور باقی جناب ڈیٹیل بھی تساں نال اگے جلی کے شیئر کرنے آں۔ بڑا خوبصورت جا ویو لگ رہا ہے ادھر سے، بالکل ٹوٹل ویلیج سٹائل۔ دیکھنے پے ہو۔ اتھی کھلنے آں تے اتھوں ولاگ سٹارٹ کرنے آں تے پھر اپنے سفر کی کنٹینیو کرنے آں۔ اے نشان تکی کو یاد ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سنا؟ ٹھیک ٹھاک ہو؟ بلو، امید کرنا کہ تساں ساڑے بلو سو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھیا ہے۔ سو تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ اج 12 جولائی اور دن ہے اتوار نا، اور اس ویلے موجود ہاں میں اسلام گڑھ سائیڈ۔ اور سٹارٹنگ اس ویو تکیا ہوا ہے، بالکل جناب، ایک فرمائش آئی سی کہ اسلام گڑھ سائیڈ جس لے انٹر ہونے ہو پل والے پاسے، تو اس تو اگے جڑا نا جڑی پلی نے بیس وچ کم ہوئی رہیا ہوا ہے، وہ کتنے دور ہے؟ تو اج جناب تساں کی کمپلیٹ ڈیٹیل دیساں۔ اتھا تک تساں تکیا سارا ویو، اس تو اگے بھی تساں لے کے جاساں پلی تک، اور اس نی بیس نا جڑا نا او ویو بھی تساں تکاساں، اور کیا کوئی کم ہے اتھا اج ہوئی رہیا، او بھی تساں نال شیئر کرساں۔ اور اس تو بعد پھر جناب جاساں، اسے ولاگ کی کنٹینیو کرنے آں بیس وچ جڑا بڑے پلراں نے کارنر جڑا کم ہوئی رہیا ہوا ہے، اس نی صورتحال بھی تساں نال شیئر کرساں۔ بارش جڑی ہے نا اج راتی دوبارہ ہوئی ہے، بہت شدید بارش ہوئی ہے۔ اس نی وجہ تو جڑا نا ہر طرف پانی پانی کھلتے ہوئے، کیچڑ ہویا بہت زیادہ۔ تے باقی ہے کہ اچھا ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تو چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی ویورز، اس سائیڈ اپروں اساں آئے ہاں ہن پلائی موڑ والی سائیڈ اپروں، اور ادھروں جائی رہے ہاں اساں رٹھوعہ ہریام برج والی سائیڈ اپر۔ اجے پلا نے اوپر تے کونی نے اوپن کیتا، لیکن چلو بیس آلی سائیڈ اپر جاساں، لیکن ساڑی منزل جیڑی اج نی، اس نی پتہ ہی ہے کہ جس پلی نی بیس اچ کم ہوئی رہیا نا، اتھا تک اساں جانا۔ اور اے نشان تساں کی یاد ہے نا، اس نے اپر میں سپیشل اک ولاگ وی بنایا سی۔ اتھوں جو ہے نا سپیشل روڈ جیڑی ہے نا، او ٹرن ہوئی رہی ہے۔ اے نشان لگا سی جناب کہ ادھروں بالکل سامنے جاسی اسلام گڑھ بائی پاس جیڑا بنسی نا، او اس جگہ پر بنسی۔ میں اس جگہ پر سٹاپ کیتا ہوا ہے اور اتھوں ولاگ سٹارٹ کیتا ہوا ہے۔ ہن جلنے آں تساں کی لے کے بالکل پورے رستے نے ویو تکاساں تساں کی اور دسنے آں کہ کتنا جیڑا نا ٹائم لگنا وے جیڑی پلی ہے اتھے تکر پہنچنے کی۔ دوسری پلی جیڑی ہے نا، او تے کول ہی ہے، لیکن اس پلی نا تھوڑا جہا وقفہ زیادہ ہے۔ اور دو جگہ جیڑیاں ن، ادھر وی گیپ ہے، اور اسے طرح میرپور سائیڈ پر وی دو پلیاں بنتیاں جناب۔ تے اچھو ہن کنٹینیو کرنے آں اپنے سفر کی۔ جی ویورز، ہن تساں کی سمجھ آئی گیا ہوسی کہ ادھر اچھنے نا یا ادھروں ولاگ سٹارٹ کرنے نا اج نا کیا مقصد سی۔ بالکل جناب، ماڑے بڑے پیارے جے انکل ہن انگلینڈ، انہاں نا میں میسج تکیا واٹس ایپ پر، انہاں آخیا جی کہ جیڑا نا ٹوٹل دسو کہ ادھروں کتنے دور جاؤ تے پھر پلی اچھنی ہے۔ ویسے میرپور سائیڈ پر تساں کی پتہ ہی ہے نا کہ پہلی پلی ہے، او بالکل کول ہی آئی جانی ہے، دوسری وی ادھر تقریباً آخی سکنے ہو کہ جیڑا 3 کلومیٹر ہے نا، اس نے درمیان وچ ہے، لیکن ادھروں وایا جیڑا نا، او کافی زیادہ ہے۔ سٹارٹنگ نا اساں ویو تکیا ہوا ہے اور اس تو اگے وی اجے اساں کنٹینیو جائی رہے ہاں۔ بڑا خوبصورت جا ویو تکی رہے ہو اور اجے جس لے روڈاں بنسن، انہاں روڈاں نا جناب کیا خوبصورت جا ویو ہوسی اور لائننگ لگی ہوسی، کیٹ آئیز لگی ہوسن۔ انشاءاللہ بہت جلد روڈاں نا کم شروع ہونے آلا ہے۔ تے پھر جناب رٹھوا ہریام برج مکمل ہوئی جاسی۔ اور اے جناب ہن آئی گئے ہاں اساں پلی نمبر 1 کول۔ اے دیکھو، اس جگہ اپروں اے پلی سٹارٹ ہوئی رہی ہے۔ اے دیکھنے پیو۔ یہ پلی نے ٹاپ نی صورتحال ہے۔ ظاہر ہے اس نے اوپر صرف کنکریٹ پئی ہوئی ہے، باقی اس نے اوپر اجے تک کوئی چیز نہیں پئی۔ اور ادھروں جناب ہن تساں کی ویو تکانے آں، اس نے ٹاپ اپروں وی اور اس نی بیس اپروں وی کہ بارشاں تو بعد کیا جی صورتحال ہے اور کم اس ویلے کیا ہوئی رہیا اتھے۔ تساں کی اندازہ ہوئی گیا ہوسی کہ کتنا سفر جیڑا نا او طے کرنا پینا وے اس پلی تک اچھنے واسطے۔ باقی اس نی جیڑی صورتحال ہے او تاں تساں کی پتہ ہی ہے کہ اے سارا ایریا جیڑا نا ادھروں ڈیمیج ہویا ہوا ہے۔ او جیڑا بیس وچ دیواراں بنانے نا پے، اس تو بعد پھر اس جگہ نا وی کوئی انہاں کی جیڑا نا حل کرنا پیسی، کیونکہ اس سائیڈ اپر وی پانی جس لے اچھنا نا، اے سامنے آلے ایریے چ، سامنے تساں کی منگلا ڈیم بالکل واضح نظر آئی رہیا ہے۔ تے اس سائیڈ اپر جس لے پانی اچھنا نا، تے اے جتنی وی بیس ہے نا، اے سارا ایریا ادھروں پانی ٹکرانا وے اس جگہ پر۔ اور اس جگہ پر تکن لگے ہو کہ اے جیڑا لایا نے جنگلا جا، اس نا سارا جیڑا نا او بالکل بیس جیڑی ہے اس نی ختم ہوئی گئی ہے۔ اور ادھر تکو اے پہلے کونی سی، اے تکو نا، اے ہن تازہ اے زیادہ ادھروں پانی جیڑا جتنا وی ہے نا او سارا اچھنا وے۔ اور اس جگہ پروں پانی جیڑا نا رستہ بنائی لیا وے ہن اتھوں بن جانے نا۔ اصل مین جیڑا پرابلم ہے نا، او ایہی ہے کہ ادھروں پانی جیڑا ڈائریکٹ اچھنا وے، جس لے پانی 1242 پر جانا نا، کافی اچا اتھا پانی نال لگیا ہونا وے۔ اس وجہ تو جیڑا نا اس نی سائیڈاں جیڑیاں نے وی ریپیئر کرنیاں پیسن۔ باقی اس سائیڈ پر تے اس وقت تک یہی ہے نا کہ ادھروں اے سارا کریک ہویا وے، اے سارا بن بہی گیا وے، تے اس جگہ پر اے ٹوٹا سی۔ اے تکنے پیو۔ اے ساری صورتحال ہے ادھروں۔ تے باقی ہے کہ ہن اچھا اس سائیڈ اپروں تساں کی پہلے ٹاپ اپروں ویو تکانے آں، اور پھر تساں پتہ نا اس تھوں بن نی سائیڈ پر رستہ جانا ہوئے، اتھوں بنوں جائی کے نا تساں کی ادھروں ویو تکانے آں کہ کیا کچھ کم ہے اج۔ جی جناب، تساں ویو تکنے پے ہو رٹھوا ہریام برج اسلام گڑھ سائیڈ، اور پلی نی بیس وچ تساں تکن لگے ہو کہ کل جس جگہ پر کنکریٹ کیتی سی نا، اس نی شٹرنگ جیڑی ہے، او اس ویلے لان لگے ہوئے نے۔ اک سٹیپ اس نے اوپر ہور مزید جیڑا نا بناسن۔ دوسری سائیڈ جیڑا نا شٹرنگ ہائٹ اپر لائی وی ہے نا، لیکن اس سائیڈ اپر جیڑی شٹرنگ ہے نا، اس کی ہائٹ اپر لے کے جاسن۔ اور دوسری سائیڈ تساں جائی کے ویو کرانے آں اور تکنے آں کہ جیڑا حصہ بنتے اسی اس نی کیا صورت حال ہے، کیونکہ بارش جیڑی ہے نا، سامنے تکن لگے ہو کتنا زیادہ کیچڑ ہویا ہوا ہے، بہت طوفانی بارش ہوئی ہے۔ اے سامنے روڈاں نی حالت تکو کہ روڈاں نے اندر بھی پانی نال کس طرح دراڑاں پئی گئیاں۔ اے دیکھو۔ پہلے سو پارلی سائیڈ تکی ہے، ہن اس نے اپوزٹ سائیڈ سو تکن لگے ہو ٹاپ اپروں۔ موسم اج بہت پیارا ہوئی گیا، بارش نی وجہ تو ہر چیز بالکل صاف ستھری ہوئی گئی ہے۔ اور ادھروں جناب بیس تکو نا، تے اس نا جیڑا اوپر والا سٹیپ ہے نا، اس نے اندر بھی نا کنکریٹ پائی کے پتھر پان لگے ہوئے سن۔ جیڑا اس سائیڈ پر ہن اچا کرسن نا، اے کل اس نی شٹرنگ ہوئی وی سی اور اس نے وچ پتھر جیڑے نا او پائے ن۔ اور بارشاں نی وجہ تو تساں تکن لگے ادھروں وی پانی کتنا زیادہ ادھروں اپروں گیا ہوا پانی، او سارا اس جگہ اپروں جیڑا ہوا او دیوار نے نال ٹچ ہویا ہوا ہے۔ دیکھنے پے ہو۔ لیکن ہن اس سائیڈ پر رکاوٹ بنی گئی ہے، تے اس نی وجہ تو جیڑا نا ہن ادھروں جیڑا اوپر والا حصہ ہے نا، اے سرکن نہیں لگا تھلے۔ اس کی بنانے نا مقصد بھی اے سی۔ اس دوواں سائیڈاں نی ٹاپ نی صورتحال تکی ہے۔ اچھا، ہن تساں کی لے کے جانا وا اس جگہ پر، اور ادھروں پلی نی تھلیوں جیڑا نا پوری دیوار جیڑی ہے نا، تساں سیم ٹائم ہی تکی سکنے ہو، اور ادھروں تساں کی اپڈیٹ دینے ہیں۔ دشوار گزار رستے چوں اج تے اتھوں اپروں آیا، اتھوں سلپ ہویا، سدھا اے اس جگہ پر آئی گیا۔ باقی اس سائیڈ پر تک لگے اپروں، ٹاپ اپروں کتنا پانی، اجے تک پانی چلن لگیا ہے اس نے اپروں۔ دیکھو بارش ہونی ہے نا، اس وجہ تو یہ ساری کریکنگ آئی ہے اس جگہ چ، یہ دیکھنے پے ہو۔ اور اتھوں پانی جتنا بھی ہے نا روڈ نا، او اتھوں اس نے اندر جانا ہے، اور ادھروں جو ہے نا پھر مڑی کے اس جگہ اپروں تکن لگیا نکلنا، اور اتھوں پھر یہ سارا پانی بن جانا پیا۔ اے ہن تساں ویو تکن لگے ہو جناب، بیس آلی سائیڈ اپروں، اور تساں کی اتھوں کمپلیٹ جیڑا نا ویو نظر آئی رہیا ہے۔ اے آلا حصہ ہے جیڑا کل انہاں ہائٹ کیتی سی، اور اس نے وچ بھی پتھر پائی کے نا، تے اس نے اندر اج کنکریٹ انہاں کرنی سی، لیکن ہے کہ ہن تکن لگے ہو کہ کافی صورتحال خراب ہے، ادھر کیچڑ وغیرہ بھی بہت زیادہ ہوئی گیا ہوا ہے بارش نی وجہ تو۔ ہن تے اندر جیڑا نا کنکریٹ مکسچر جانا جیڑا وے، او تھوڑا مشکل ہے۔ او اگلی جیڑی جگہ وے، اس جگہ کی تکو، اتھوں بھی بہت زیادہ سلپ ہوئی گیا وے۔ فی الحال شٹرنگ جیڑی ہے نا، اس کی لیول کرن لگے ہوئے ہن، اور لیول کری کے مڑی کے ہوئی سکنا کہ جس لے بیلنس ہوئی جاسی نا، تے پھر تھوڑا جہا بہتر ہوسی موسم، تے پھر اس نے اندر مزید جیڑے نا پتھر وغیرہ پاسن اور کنکریٹ وغیرہ پھر اس نے اندر ہوسی۔ اے لاسٹ سٹیپ ہے، بس اس تو اوپر مزید ہائٹ نہیں ہون لگی۔ جتھے تک انہاں لائی ہے نا، اتھے تک جیڑا نا انہاں نی کوشش ہے کہ اس کی بیلنس کیتا جائے۔ ویسے جیڑا نا اس سائیڈ پر اٹھ ہن کافی اچا ہویا، اگر اٹھ نے حساب نال تکیا جائے نا، تے پھر مزید بھی اس کی تھوڑا ہائٹ دینی چاہینی ہے، تاکہ جیڑا نا اے اوپر والا جیڑا حصہ آئی رہیا نا، اس نے بیلنس وچ ہوئی جائے، اور تاکہ مٹی اس نے اپروں بن نہ اچھے۔ ایکسکیویٹر سٹارٹ کری کندی ہے۔ اسے طرح راتی کھلتی سی نا، تاں مارے اس نی سیٹنگ کرن لگے ساں، کیونکہ لگنا کہ بارش جیڑی ہے نا، اس نے اوپر پئی ہے اسے طرح۔ بیس آلی سائیڈ اپر تساں ساری صورتحال تکی ہے، اور ادھروں ہن سیٹنگ وغیرہ کرسن اے رستے نی وی، کیونکہ پتھر جیڑے نا، اے وی راتی بالکل رستے سٹے ہوئے ن۔ اگر اس سائیڈ اپر ہن کنکریٹ مکسچر اچھے نا، تاں اس نا رستہ ہی کونی ادھروں۔ جی جناب، اسے نال اس ولاگ کی اتھی اینڈ کرنے آں۔ تے انشاءاللہ نیکسٹ جیڑی وی اپڈیٹ ہوئی، او تساں نال لازمی شیئر کرساں۔ تساں کی کمپلیٹ ڈیٹیل دتی ہے اسلام گڑھ تو جناب اتھا تک اساں آئے آں اور تساں کی اندازہ ہوئی گیا ہوسی کہ کتنی دوری پر اے پلی ہے اور بیسک کیا کمے نی صورتحال ہے، او وی تساں تکی ہے۔ اور انشاءاللہ نیکسٹ جیڑی اپڈیٹ ہوسی، تساں نال لازمی شیئر کرساں۔ اس ولاگ وچ مکی اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔